لقد كان لكم في رسول الله أسوة حسنة إلى آخره. صلى الله عليه وسلم: يدخل الناس الجنة؟ فقال: تقوى الله وحسن الخلق. اللہ رب العالمین چی کہ ما من جندار چی کہ دا حدیث اور قرآن آیات کہ بیان کتا، منا ایشان صحیح صحیح ترجمہ کنگے توفیق بدنت، سمجھگے اور فہمگے اور ایشان سر عمل کنگے توفیق بدنت۔ لكم في رسول الله أسوة حسنة، بے شک کہ ہستیں اللہ نبی زندگی مئے شمئے واسطہ یک رہشونے، مطلب اون کہ واسطہ باید ما شما وتی زندگی ءَ ہما وڑا بگوازینیں کہ اللہ نبی ءَ وتی زندگی گوازینتا، آئی نندگ، آئی پادآیگ اور آئی ءَ چون تبلیغ کتا، چون دعوت کتا، چے وڑا نصیحت کتا اور مردمانی گوما چون پیش اتکا اور مردمانی گوما گپ و رپ چون کتا، آئینی سوال ءِ انداز چون بوتا اور آئی جواب ءِ دئیگ انداز چون بوتا۔ با اللہ نبی ہما اخلاق بزوریں کہ آئی اخلاق چون بوتا۔ نبی ءَ چہ جست کنگ بو، آ کجام گیشتریں انسان آ کجام کہ آ جنت ءَ داخل کنگ باں؟ تو اللہ نبی ءَ جواب دات کہ تقوى الله وحسن الخلق، آ ہما مردماں کہ آ تقوی داراں، ترا اللہ ءِ خوف آیاں استیں، اور دومی مردم آیاں کہ آیاں مطلب حسن اخلاق واہنداں، شریں اخلاق واہنداں، شریں اخلاق آیاں ہست۔ أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا، کاملیں ایماندار، کاملیں مؤمن ہمائیں کہ آ شریں اخلاق واہند انت۔ اے حدیث ہستیں کہ مطلب اللہ نبی اخلاق چی انت؟ گڑا اللہ حضرت عائشہ فرمائنت القرآن۔ در قرآن توکا چی وڑا کہ اللہ نبی ءِ مطلب ہما درائیں سیرت بیان بوتا، ہما وڑا باید ما ای سر عمل بکنیں۔ دعا انت اللہ رب العالمین مارا اللہ نبی ءِ زندگی ءِ طرز و طریقہ ءِ زورگ ءِ توفیق ءَ بدنت۔ اللہ کہ مارا شمارا نصیحت کنگا ات۔ دعا انت اللہ رب العالمین مارا شمارا درستانا ہرچی کہ ما اشکو مارا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔